يمسجن تسفازجي سلام تعنا هذا زخوركم انت ملكتنا نزعل زحرنا يوم زينات بيزنس حيزة قريبة لخون مكتتالكم عديمة فلما زمناوي سرحة المعاتها في تنسسا هلكا موغس بيزنس جروب زاجيد ببزرو 495 مرصات على حم بمتتاو سرحتو كمز جمرة فليتوم أب قرب مريت ندادن زلو صقمات فتح كغبرلو دما اتتكال تصويعلو هافتاي بحر بزرزر حيزوولو بأتحاورينت كوميشن إنفستمنت غراي مستفراليو أبيات عيوب مخان أبزوادو وردارا يعزو هلك أموغوس نكسة بيزنس جروب عدة تساليتو أبزوادو تغراي وردارا يعزو أو 500 هكتار مريت نملمع استجمرة هلك أموغوس نكسة بيزنس جروب بشوعة بيليون بر كابيتال استجمرة هلك أموغوس نكسة بيزنس جروب أبزح زقوان ببزرو زاجيد كاو هاجر دنمارك لعلي 495 مرصات ألحم كمزة أتاتون أما عالت دما حنت لحمي كاو 5 سكاب 6 لتر صبا خمتب وكيل تتكال أيت أباد نكسة يزاربو جلس مستقبرة حاضرين أون أوف ملاني ناي 6 سورحي ناي 5 سورحي ناي 4 سورحي سيزونابل تغيريو بريغرنت تغيير تسيدنا لا ماتيو خذ دحر خلت ورحي مولار خجمراين دحر خلت ورحنا دحر سلس ورحي ماتيو لاو صوان جمرينا تنكفتي امعلتي كابي كاب 50 كاب 6 عين كحلبا امعلتي ون سلس غزين كحلبا ماتي تن الاحم اجين هزلا كايدو دمو تم فرنجالو يوم بعلم اسرائيلاون فرنجالو يوم ياو تعنت ورينا يون ماشينات محلبين تركاوين يوم سرحو زين مصيونينا كاب دنماركين خزنا زيكاب للا كابي 400 أتافنا ودات أقولاتنا ودات يوم اللونا أبزني عالت كاو بورنا كاو دانشال مسيم نانا رايانا كفتين لله أبزال كاو دمو كاو مقال زريال تجزو أتافنيو زين أبزلا لرباتين يراوح لا تنا تحت الرنا نمرات نازي عندك أنين بمداي قطاع من تكنولوجين زل عالمويا كم زفتر لهم دما أبحلك أموغوس بيزنس جروب تقوز إيرام الناصر حزر خبنا يوم وجنات يزاربو أبز خينه جزاء محرت جزاء يسرح له ولا أبز خينه كازنيرن فلتت بالعالي فلتت بجراج خينا أتيه خزنا ميكانيك مياون لمود له لميدا كأوز درجس وانجنا سرح بدل هان فترة زي انفستمنتس ناي بزوح محورسب ناي سرح بدل أجناني هنا أبقر مريت ندادن قرقالات حيلة إلكتريكن زلت أجمع فتح لهم كم زق بعد ما أيت أباد نكسة جليس لا بشحي قلي إنسان لنا ما أتيه لتشحي قلي إنسان ما إنك أسعى كيف زين أبزع عن كل جزء تأثرين احنا تزيهبناين من انتلولي صوت 100 تحرس للتنا 110 شعنتيا ماي بامب لا سرحون مرات يطفمو ام قراص بتاعم تشجرنا حلاف غرغالات حيله الكتريك ريجن سمين ايتمسفن غبر مدهنن مكتل حلافيت بيرو محدر مريت تግራይ ويزرو الماس تسفاين اب غرغالات حيله الكتريكن قرب مريتن زلو حطوታት مملاس كسرح يلوم حمزه አይነት ትካል ተስፋ ሰጭ ትካል እዩ لقصالي ብዙ ስራሕ ከም ዝሰርሕ ልፍለጥ እዩ ስለዚህ እዚ ጸገም ካብ ግምት ውሽጣቲና ዝካልና ሁሉን ናሐገዝና ንርከብ ማለት እዩ አብራያ ጫጫር መሬት ሓጺሮም ኮፍሎልም ይወበቀ በአንጻሩ አለቃ ሞገስ ከልምዕና ደለየ እኹል መሬት ሊተዋወል ነው ሃም ቢሮ ሃሞረዳ መሬት ቤጽፈትለ ዘዋለ ቢሮለ እዚ ክንጣዓሞኔና هلك أموغوس بيزنس جروب تكالم بزوجه عنوان تسفى بزي مقراط زجمروا سرحتي أبصرد وزان من نقاح إنفستمنت تجرين زل على روحها كم زلون أبتتكال زل على حطتان مفتاح الماء كتتلن دقفن كم زجبر كوميشن إنفستمنت تجري أي تداني المكونن يجلسوا تجارو حدش إندستري كوات أمس يوم تحكمنا ونكتاتلو نزخول زي نمجبن نمنوريين زنكاسا أصالو كله تحسيبه نحن تخفت حدا نتخلت هكتار يزبل هلك أموغوس جن توم إسرائيلاويان زصنعوا نعنا زحتوتنا خم كوميشن نحن تخفتي 0.3 حدا هكتار نسلسته خفتي بتعمي كافتناي بهاجر درجات تصنعه نتحتي كافت بخللنا تصنعه نتحتي بتني علم مجرش هذا بهالستاندر قط أباي بزخنا نايمريت أجوابيهم تمصنع تقريبا زي خاط كوميشن تمانجمنت قبول غيره نايت كوميشن حلافነት ግን እስከ 500 ሄክታር ናይ ሙሳን ስልጣን ዘለዎ 360 حدن አጽድቅናለው መለና አረኪብና የሙን ለና بدمر 500 ሄክታር ኣለዎም ሕዚ ተዝተረፈ 650 ካ በኮር ፕሬዝዳንት ንኹሰን በካቢኔ ኹሰን ደብዳቤ ጽሕፍና ለና ቀረባ ግዜ ክፍትሕሎም ኣለወልና ኢና እንሐስብ
ካብቲ ዘመናዊ ናይ ጸባን ውጽኢት ጸባን ምርባሕ ኣላሕም ልዕሊ 3000 ወገናት ብቀዋምን ጊዜያውን ዕድል ስራሕ ከም ዝፍጠር ድማ ንምፍላጥ ተኻኢሉ ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ዘመን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ጨንፈር ከፊታም ምብረኻት ማሕበራት ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ቁጠባዊ ሕቤት ኣብ ምምጻእ ወሳኒ ተራ ከም ዘለወን መምሕዳር ከተማ ሽረ እንዳስላሴ ገሊጹም እዚ ዝተገለጸ እታ ማሕበር ሓምሻይ ጨንፈር ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ኣብ ዝኸፈተትሉ እዋን እዩ ንጸብጻብ መለሰ ኣባዲ ሸዊት ኪዱ ከም ሰዓብ ቀርቦ እዩ ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ዘመን 50 ጨንፈር ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ከፊታ ምክትል ኣካብ ቦርድታ ማሕበር ኣይተመትከል ጸጋይ ምብርኻት ማሕበራት ሕብረት ስራሕ ኣብ ምርግጋጽ ዳግመ ሕቤት ዝተዳኽመ ቁጠባ ኣበርክቶ ኣለዎ ባህል እዮም እዘን 5 ቅርንጫፋት እዚኣተን ኣካልቲ ናይ ዳግመ ህንጸትን ሕቤትን ኮይነን ከገልግላ ካብ ዘለና ባህጊ ኣብዞም ዝሓለፉ 6 ወርሕ ካብዞም ዛሰባሰቦም ልዕሊ 101 ሚልዮን ካፒታል ናብ ከባቢ 67 ሚልዮን ኣብዞም ዝሓለፉ 6-7 ወርሕ ንተገልገልቱ ናይ ልቃሕ ኣገልግሎት ክህብ ክኢሉ 50 ሚልዮን ኣከባቢ ንገዛን ንመኪናን ዝውዕል ናይ ልቃሕ ኣገልግሎት እንተጠቀምቱ እዩ ከምኡ ድማ ንልዕሊ 25 ኣከባቢ ኣባላቱ ናይ መኪና ተጠቀምቲ ገይሩ ተወካሊ ምምሕዳር ከተማ ሽረ እንዳስላሴ ኣይተጸጋይ ፀሃየ ቁጠባዊ ምንቅቃሕ ንኽረጋገጽ ኣበርክቶ ዘለዎን ማሕበራት ሕብረት ስራሕ ከም ምምሕዳር ኣላይ ደገፍ ከም ዝግበረለን የዛረቡ ናፍቲ ሕቤት ዳግመ ህንጸት ትግራይ ንምምላስ ዓበይቲ መሰጋገርቲ ትካላት ስለ ዝኾና ነዚአን ንምድጋፍ ንምጥንኻር ግዜ ዝጠልቦ ጉዳይ ብምዃኑ ከም ከተማ ምምሕዳር ነዚ ትካል እዚ እውን ኣብ ጎኑ ኮይና ለይትን ቀትርን ንዝገብሮ ፃዕሪ ከም ንድገፍ ቃል እናኣተኹ እዘን ትካላት እዚአን ዓብየን ጽባሕ ንጎ ናይ ትግራይ ባንክታት ክኾና ትጽቢት ኣለና ሓላፊ ንግድን ዘፈር ማሕበራትን ከተማ ሽረ እንዳስላሴ ኣይተፈሳህ ገብሩ ብዝነበረ ኩናት ተሃሲኑ ዘሎ ማሕበረሰብ ንግዲ ንምሕዋይ ምብርኻት ትካላት ዕቋር ልቃሕን ወሳኒ ምዃኑ ይገልጹም ኣብ ኢኮኖሚና ዓብይ በትሪ ስለ ዝወደቐ ተስፋ ናይ ሕውየት ክንገብር ንኽእል ኢና ኢልና ስለንሓስብ ኩልና ኣብ ዝኸባቢ ዘለና ነጋዶ ንዓኣተን እናሕወና ስለዚ ተደጋጊፍና ኢና ትግራይ ካብ ዘለዋ ጸገም ክንውፃ ንኽእል እሞ ብዘለና ዓቕሚ ተደጋጊፍና ኣብዘን ዝኽፈታ ዘለዋ ንዓቆርና ይኹን እናተለቃሕና ናይ ሓባር ዕብየት ክነምዝግብ ይላው ማሕበር ሕብረት ስራሕ ዕቋርን ልቃሕን ዘመን ብኤሌክትሪክ ዝሰርሓ ዘመነወት ተሽከርከርቲ ናብ ትግራይ ብምምጻእ እውን ኣማራጽታት ኣብ ምስፋሕ እጃማ ተበርክት ከም ዘላ ተሓቢሮም ዝኸበርኩም ተመልከትና ሓዚ ድማ ኩነታት ሸርፍ ወጻኢ ተኸታተልና ክንምለስ ዝኸበርኩም ተመልከትና ንዝዕለ ዝሓረናይ ዜናታት ቢዝነስ እዚኦም ነይሮም ንምክትታልኩም ኣዚና ነመስግን ምስ ዜናታት ቢዝነስ ሃፍቶም ሓቢረኩም ፀንሐ ሕዚ ናብ መሳርሕቲ ተስፋ ዝገዓስኩ ሰላም